الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. صلوات أحباب أهل بيت حاضرين مجلس انتهائي قابل احترام بزرگان سادات عظام سنی شیعہ صاحبان دنیا دے نقشے تے اس ٹائم 206 ملک آباد 206 ملکاں دے باشندے 4500 مذہب پوری دنیا تے مذہب دی تعداد 4200 دنیا دے انساناں مل کے مذہب 4500 بنایا ہے لیکن فطرت ایک ہی رہی ہے کیوں مذہب دا تعلق عقیدے نال ہے فطرت دا تعلق انسانیت نال جلدی توجہ ہوئے گی جلدی ذاکر پڑے گا ایک صلوات بلند آواز نال سارے صحابان اللہم صلی اللہ تجھے میرے نال کاؤن فرنٹ والے فرماؤ گے ویکھو گے میرے نال ذاکر جلدی کرے گا ایک ہے مذہب ایک ہے فطرت مذہب کیا ہے فطرت کیا ہے مذہب ساڑھے جدا نے 4500 نے فطرت ساڑھے اندھی ایک دی پہلے سمجھو مذہب کیا ہے نماز واجب ہے پڑھنی کس طرح ہے یہ مذہب ہے کسے مذہب چھت بن کے کسے مذہب چھت کھول کے یعنی مذہب بدلو گے نماز دا طریقہ بدل گئے گا روزہ واجب رکھنا کس ٹائم ہے کھولنا کس ٹائم ہے یہ مذہب ہے کسے مذہب وچ 10 منٹ پہلے کسے مذہب 10 منٹ یعنی مذہب بدلن نال وقت بدل گئے وضو تسی پلیز میرا ویکھو نا فرنٹ امک لین گے وضو پانی نہ لے میرے ویکھو گے زیادہ سمجھ آئے گی پانی اتو تھلے پانا ہے یا تھلوں اتنے پانا ہے یہ مذہب بہت شکریہ یعنی مذہب بدل نال نظریہ بدل رہے مذہب بدل نال وقت بدل رہے مذہب بدل نال طریقہ بدل رہے مذہب بدل نال انداز بدل رہے اگر توجہ میرے لے جھانگا لے مذہب بدل نال داڑی دار ڈیزائن بدل رہے مذہب بدل نال شلوار دا سائز بدل رہے بہت شکریہ مذہب جدا ہے لیکن فطرت سارے دی کہ جیڑی فطرت شیعہ دی ہوئی سنی دی ہے جیڑی اہل حدیث دی ہوئی دیوبندی فطرت کی ہے پیاس لگنا مذہب نہیں جتنی شیعہ نو لگ دی ہے اتنی پیاس سنی نو لگ دی ہے بھوک لگنا فطرت ہے جتنی یارویہ نو لگ دی ہے اتنی بھوک بارویہ نو لگ دی ہے نیند آنا یہ فطرت ہے جتنی تراوی والے نو آندی ہے اتنی نیند ماتم والے نو آندی ہے یعنی فطرت ساڈی ایک ہی رہے گی برسر ممبر پڑھدا ہر ذاکر ہی معقول ہی پیا کوئی بھی لمبا نہیں پڑے گا دیر تو ڈیر ہوندی ہے ذاکر نو دیر نہیں ہوندی میں ممبر تے کی گل کرنا چاہنا میں ذہن وچ کے لے کے اٹھے تقریباً ملک دی نمائندگی ہے پوری دنیا تے مجلس لائیو جا رہی ہے میں منبر تے قرآن نال حدیث نال عقل نال شعور نال روایت نال درایت نال ثابت کرنا چاہنا رونا یا گریا کرنا اس دا تعلق مذہب نال نہیں فطرت نال بہت شکریہ بہت شکریہ بندے سمجھدے نے جہان ہی صرف شیعہ ایک ایسا قبیلہ ایسا ٹبر ہے جڑے روندے پٹتے میں ثابت کر دینا جناب کہ رون دا یا گریے دا تعلق مذہب نال نہیں فطرت نال
میں پہلا جملہ کھان جی توجہ چ بیٹھے ہو، اگر بازرگان شاہی مالک سے تو سلام سی درازی عمر عطا فرمائے، اگر بقول ملا رونا مذہب ہے، پھر میں جواب دیتا جے پیدا ہو کس دنیا تے بچہ ماں دے شکم وچ باہر آ کے پہلا کم رون کیوں کر دیا۔ بہت شکریہ بہت شکریہ بھائی، شیعہ فیملی وال بچہ جم کے روے سمجھ آتی ہے، وہ انہوں دے وڈے بھی رون دے انہوں دے جم دے بھی رون دے، یہ ہے ہی رونے والا۔ اہل سنت وال جم کے بچہ تھوڑی احتیاط کرے، چلو سنی شیعہ سیکھیں، اہل حدیث وال جم کے تے ٹاں ہی نہ کرے، اتنے تو رونا بدت ہے۔ لیکن بچہ سنی وال جمے تا رون دے، شیعہ وال جمے تا، اچھا چلو پاکستانی بچے جم کے رو سمجھ آئی، پیدا ہوندے اک کھولی او میں مر گیا، اتنے نہ بجلی ہے نہ گیس ہے نہ پانی ہے نہ آٹا ہے، میں کتنے آ گیا مر گیا۔ پاکستانی بچے جم کے رو اگے غربت بھانگڑے بھی پاندی ہے، میں بھی آ گیا، تو یورپ کنٹری جم کے بچہ پہ ہسے، ترقی یافتہ ملک نے جرمن فرانس کینیڈا امریکہ سیون آئی جڑے ورلڈ نو لیڈ کر رہے ہیں، اتنے تو ہر شب آفر ہے، اتنے تو بچے جمدے ہنستے آمن، ہیلو ہائے گڈ مارننگ، میں بھی آ گیا۔ لیکن تاریخ گواہ ہے بچہ یورپ جمے تاں روندا ہے، ایشیا جمے تاں روندا ہے، پاکستان جمے تاں روندا ہے، ایران جمے تاں روندا ہے، سعودیہ جمے تاں روندا ہے، یارویں والے بھی روندا ہے، بارہویں والے بھی روندا ہے، ماحول ٹھیک ہو گیا، جتنا مجمع اتنی داد دیو، ذاکر جلدی جان چھڑ دے۔ اگر بقول ملا رونا شیعہ تے پھر ملا من لے جمدے سارے شیعہ ہوتے ہیں، تیرے ہاتھ سلامت۔ بہت شکریہ بہت شکریہ بہت شکریہ۔ اچھا جڑا پیدا ہو کے نہیں روندا وہ مشکوک ہے، ڈاؤٹ کھولے بچہ جڑا جم کے نہیں روندا، جب تک رونا نہیں فیملی خوش نہیں ہو۔ اس ٹانگ کیتی ہے اے شکر ہے مبارکاں مٹھائیاں وڈو ٹھیک ہے، اونج ستے ہیں کس دسے ہی ہو سکے، میں آپ سنے ہوں رونا، یہ مطلب ہے مردے نہیں رو دے زندہ رو دے۔ تھوڑے ہاتھ سلام، تھوڑے ہاتھ سلام، رون دا تعلق مردگی نال نہیں زندگی نال۔ اللہ اکبر، میں خود ویڈیو کلی ویکھی یوٹیوب تے اجے بھی موجود ہوئی گی، 15-20-30 منٹ بچے دی زندگی ہے، نیو بیبی بورن نے وہ بابا جی ہسپیٹل پیدا ہوا ہے، میں اسی ویڈیو کلی ویکھی ہے کہ دائی ڈاکٹر نے اس نوں پیراں تو پڑھ کے الٹا کیتے ہیں، میں حیران ہوں چھوٹے بچے تے تشدد کر رہی ہے، انہاں کہ نہیں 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 تشدد نہیں کر رہی، رویا کوئی نہیں نا، تسی تے اردو پڑھ دے ہو پھر سرائکی چ مٹھاس ہے، ساڈی پنجابی پھر گجراتی تھوڑی سخت زبان ہے، کوشش کرنے ہیں کسی کوئی ایسا سکیل لفظ نہ نکلے، لیکن معاف کرنا، خیر یہ پھر میرے سامنے بھی جانگی کر لکھنؤ بیٹھے جملے تھوڑی سختی ہے معاف کرنا، جدن کا میں ویڈیو کلی ویکھے نا بازرگان شاہ جی میں حیران ہاں، جیڑا ایتھے نہ روے اودیاں ٹنگاں کھڑیاں ہو جاندیاں نے اگلے جہاں تے رنگ بیٹھا، میں سچے بہت شکریہ بہت شکریہ۔ یہ مطلب ہے رون دا تعلق مذہب نال نہیں فطرت نال، مولا متقیان امیر المومنین کے فرمان دے رون دے، میرے مولا فرمان دے نے اے انسان تیرے زندگی دو رونیاں دے درمیان۔ اچھا اگلے دن وجہ میں امام دا فرمان پڑھے میں حیران ہو گیا، میرے مالک کیا بات ہے، مولا فرمدے نے انسان تو کتنا جاہل ہے، تو کتنا پاگل ہے، کوئی تین جانور آکھے تو غصہ کرنا ہے، کوئی شیر آکھے تو خوش ہو جائے، کوئی آکھے ہے جانور ہوئے تو من جانور آکھے، کوئی آکھے شاباش شیر آکھے، ہاں ٹھیک مینٹیلیٹی لیول دیکھو۔ اے انسان تیری زندگی دو رونیاں دے درمیان، کلام الامام امام الکلام
مولا کس طرح فرمائے پہلے دن دنیا تے آئے ہیں اس دن دا گریا، آخری دن دنیا تو ٹرے ہیں اس دن دا گریا. مولا فرمائے دن پہلے دن تو روئے تے خاندان ہسے، پہلے دن دا گریا تو روئے تے بندے ہس دن. 50-60-70 سال جس دنیا تے زندہ رہے ہیں، اگر میرا شیعہ ہیں تے سوسائٹی چ مشہور ہیں، علی علیہ مومن مشہور ہو گئے، پھر مہربانی کریں آخری دن تو قبر ال ٹرے تو ہسدا جا رہے ہیں پچھلے رو رہے ہیں. مولا او کیوں فرمائے دن پچھلے رو رہے ہیں، محلے دار اچھائی نمازی افسوس کر رہے ہیں یار، مسجد دی زینت اچھائی، عزادار رو رہے ہیں یار میں فلائی عزاداری دی کوڑا سونا سونا دا، ماتمی رو رہے ہیں سڑے حلقے دی زینت چلا گیا. فرمائے دن سوسائٹی دا ہر طبقہ تیری کمی فیل کرے، تیری فوتگی دے بعد کڑی تے بہ کے گلاں کرن تے انگلی اکو ہی رکھن، وہی کدی شیعہ نہ ہوندا بندہ بڑا آئی. فرمیندے نے جس معاشرے زندگی گزاری آ اگر علی ان ولی اللہ پڑھے میری محبت عیب لے کے آویں، ورنہ آکھن انسان مکمل آئی کدی شیعہ نہ ہوندا. فرمیندے نے میری محبت دا عیب لے کے آ میں پتراں سمیت قبر چ کھلو کے تیرے استقبال واسطے. ایک آخری بات منٹ تو تھوڑا ٹائم لگے گا میں ضرور کرنا چاہوں. معصوم فرماندے نے بچے دا گریہ ہے کیا؟ پہلے سال بچے دا گریہ معصوم فرماندے کیا جم کے پہلے 4 مہینے، ڈیٹ آف برتھ لے کے 4 مہینے، زندگی دے پہلے 4 مہینے بچہ روندا ہے توحید دی گواہی. اودی زبان ہی گریہ ہے، وہ اپنی زبان چ لا الہ الا اللہ پڑھ رہا. دوسرے 4 مہینے، چوتھے تو 8ویں مہینے تک معصوم فرماندے نے بچہ روندا ہے محبت اہل بیت دی گواہی. تیسرے آخری 4 مہینے، 8ویں تو 12ویں مہینے تک بچہ گریہ کردا ہے والدین دی مغفرت واسطے. یہ مطلب ہے رونا مذہب نہیں، رونا فطرت ہے. اللہ کی کائنات اگر قیمتی ترین پانی ہے تو عزادار حسین کا آنسو ہے جڑا غم شبیر نکلتا. تو فرش نشین ہو کے بڑا امیر ہے، تیری اکھیں چو امانتا موجود ہیں جنہوں کی قیمت نبیاں کو دیا. مومن اس نو آدھے جڑا گھاٹے دا سودا نہ کرے کدی سکین سی گوہر نو میرے جزا کر گے نہ بیچ کی دیاں گا میں کنے 500,000 تو گھاٹے دا سودا نہ کر. لا الہ الا اللہ محمد رسول اللہ علیہ وآلہ اللہ غم شبیری جڑا عزادار دیا اکھی چانسو نکل دے نبیان دی جرت نہیں وہ خرید لے. اگر تیرے آنسو دی خریدار ہے تو اس کائنات دے حسین دی زخمی پاس رہنی مانگ، اگر ویچنے ہی تو صرف حسین دی مانگے ویچنے. جڑا سونا رون دے ہو حسرت علی دی علی دی اور بہانیا نہ روے کرو، ذاکر وسیلہ بن دے رونا تو آپ ہو. اسی خود خالی دامن اتنے دعا کر کے اتنے سیدہ اپنے پتر دا صدقہ سنمی سر کر دا. بعضی دفعہ پھر رون آمدے تو اسی اپنے آپ کے کنٹرول کرنے، چونکہ پڑھنا زیادہ روک ہوئے تو پھر پڑھا نہیں جا سکتا. اسی تواڈے واسطے پھر قربانی دینی کوشش کیتا کرو، خود رویا کرو. دریاد بلند ہون کے بلا استاد محترم کو مثال دے، وہ فرمان دے ہوندے ہیں اگر مومن چاہے نا میں رونا ہے تو مجلس نہ نیڑے نیڑے لگدی پی ہو، صبح دا ٹائم ہوئے فجر مسلے تے تاکیبات پڑھدے پڑھدے اکھاں بند کر کے صرف ایک گل کرے دی مجلس ہو جائے گی آپ کی شام دے زائدہ. بہانے ہمارے میں صدقی ہوں، میں صدقی ہوں، کوشش کرنا. میرے جا گندہ گنہگار بندہ مار جائے نا تو میرے گھر کو سفاتے تھے آنے پہلے فون کر دے بابا جی کو بندہ بیٹھ کے بیٹھے ہیں اسی آ رہے ہیں فاتحہ آنی ہے شاہ جی کی گھروں تو رہے ہیں تو ذہن ہی چلے کے تو رہے ہیں جی دی پھوڑی تے جا رہے ہیں تو کوئی نہ کوئی وارث ہے.
خالی نہ اٹھی کچھ لے کے اٹھی باٹ یا تریڈ ہجری ہے یزید پلی دی حکومت ہے اس دوری جی بندے حسین نو رون دن بلکہ ڈر کے تکیہ تن کسی دی فوتگی تے جا کے بہ کے انہوں نے گھر رو حسین نو لائے نام حسین لے کے رونا جرم ہے ایسے دور دا ایک قضادار ہے جڑا بہانیاں نہ روندا شام تو جڑا رستہ کربلا رہے کربلا تو دو تین میل پہلے اسے رستے تے اس دی زمینہ نے کھیتی باڑی دا کم پہ کرنا بیل چے یقین اور زمین ہموار کر دیں سائی قدر واسطے قد سدھا کیتا سی او سامنے شام الو کوئی کافل آ رہے ترے محمل دو مہاری ایک دا قد چھوٹے ایک دی کمل چکی ہے بہانیاں نہ رون دائی پچھے ترے نے یا ترونجا کر دی آسمان المو کر کے دے او میرا سمیع البصیر اللہ کوئی مسافر وطنہ تے بلدن کدی میں بھی سن سا زہرا دی علیہم شاہ سجاد بیٹا جی اماں بیٹا جاننی ہے تو بہت تھکے ہیں تیرے پیر بڑے زخمی نے جسم تو تیرا جگر زیادہ زخمی ہے لیکن بیٹا میری خاطر روک دے قافلہ اماں کیوں منزل آ گئی میں جنگلہ چکے کے لیے منزل ہے دو میل لگے کربلا پر میں سجاد آئی دے بعد میری وہی منزل ہے نا جتھے تیرے بابے دا کوئی عزت آ گیا جان دے نہیں امام مبین دے مستاق نے ماں کون ہے فرمایا رو جڑا بندہ کھیتی باڑی کردا رو رہے اپنے دکھاں نوں نہیں میری لوٹی چادر نوں سجاد جان اس نوں بلا اس نوں میرے محمد دے قریب لیا اماں کیوں لیا ماں فرمایا دل کردا ہے حسین دے عزتدار دا خود شکریہ ادا کر وقت دا امام تر پیا دردان دا قرآن تر پیا دستار حسین دا وارث دکھان دا سلطان 36 شہراں دا مقتول لڑے پور دا ملا جنگ لیا او سجاد جدے اکھی ویندیاں بھریا باغ اجڑ گیا ٹردے ٹردے مومن دے قریب بس وین کر لگا ڈیوٹی ہو گئی خیرات مل گئی حصہ مل گیا امام دے آندیاں تکوا جی ایک بیلچے دا ایک سرا زمین تے دوجے دے ہاتھ چے بننے تے بیٹھ چکے زانو بلند نے زانو تے ہاتھ تے ہتھوں تے متھے اکھاں وس رہی ہیں امام علی زین العابدین سامنے آ کھلوتے متھے تے ہاتھ رکھ کے وقت دا امام پہ آدھا ہے رومن آلا میرا سلام ہو گئی سر چاہے سروں دی اکی جو توڑا دستا ہے سامنے نگاہ پئی ہے متھے تے ہاتھ رکھ دیا علیک السلام ایوہ الزعیز زعیز میرا بھی سلام سجادہ دن بہت شکریہ سلام دا جواب بہت اچھا دیتے ہیں لیکن تیری مہربانی میں ضعیف نہیں میں بیمار ہوں ادھے جی علاج کرو کسی حکیم کو نوں فرمایا کوئی حکیم نہیں جڑا میرا علاج ہے کیوں فرمایا جڑی من لگی ہے حکیماں کو علاج ہی کوئی نہیں حکیم بدلو فرمایا لقمان دا میں خود سردار ہوں لقمان دا نام ہے تو مومن آسو صاف کیتے سر تو پیراں تک وے کیا دے عبد خدا تیرا نام کی ہے قبیلہ خاندان وطن میں نہیں جانتا لیکن تیری ذات اس کوئی کشش ہے میں لگ دے تو کوئی میرا اپنا ہے سجے کبھی بھی کہہ دے تقیہ دا زمانہ ہے میرا دل کر دے میں تیرا کوئی بھلائی کر رہا ہوں جگر تے ہاتھ رکھ کے دن بڑی مہربانی بڑے عرصے بعد پہلا تو بندہ ہے جڑا میرے نال بھلائی کرنا چاہتا کیوں فرمایا میں تے جڑا بھی مل رہے ہیں مار دے جویں بے وارث نو ماریا جا رہا ہے کی بھلائی کرنا چاہنا ہے اگر تو آنکھے نے میری مرضاں دا علاج حکیمہ کول کوئی نہیں ہاں اگر میں ایک جگہ جاننا جتھے لا علاج مرضاں دا علاج ہو جائے کتھے اٹھ کے پھر سجے کبھی ویکھیا ادھے اگر میرا راز تو محفوظ رکھے تو جلا دو میل لگے تین جنگل نظر آ رہے جنگل نہیں ہوں مولا ہے اتھے کچھ ہستیاں آرام کر رہی ہیں جنہیں اللہ علاج مرضاں دا علاج کر رہا ہے حکیم نبزہ بیجے نے کربلا لے نیجدہ بیجے میں یقین ہے میرا بادشاہ تین شفا دے دے گا میں وعدہ کرنا میں تین نال کروں میں اپنے بادشاہ دی منت کروں گا اکھاں تیریاں دی رت مک جائے گی سجاد متھے تے ہاتھ رکھ کے دن تیرے کربلا لے میں متھا سلام تیری مہربانی ہر مریض دا علاج کربلا ہے اللہ دی کائنات اکو میں ہوں میں وجنا کربلا میری مرضی ہو اور بات میرا علاج اتھے بھی کوئی نہیں جگر تے سٹ لگی مومن ہو
دیکھا دے او کیڑی مرضی جدا علاج کربلا نہیں سجادہ دے رونا ہی نہ آپ ہی رونا ہی نہ مینو ہی روانا ہی بہتر ہے نہ پوچھا دے نہیں دس مرض کیڑی ہے سجادہ دے نے او دا نام ہے غیرت آدھے کتھو لگ دیئے امام آدھن بازاراں چو مومن آدھے گلاں راز علیاں نے اکھاں رات علیاں نے من سمجھائے کیڑی مرضے سجادہ دن میری پہلی مرضے میری ماں دا برقع 80,000 بدماش میری دوجی مرضے بدماش میری بیوہ بہن دا داج لٹ دے رہے میری تیجی مرضے میرے سامنے میری نکی جی بہنوں حرامی تماچے بھی مار دے اللہ مان بھائی سید و ساجدین دس دے آئین مومن جگر پہ ہاتھ رکھے واجی مومن دی پہلی نشانی مومن نرم دلوں بھائی ہاتھ بن کے دے بس کر میرا جگر پھٹ جائے گا میں پڑھے کہ تو سروں نہیں ہو جے پڑھنا لا سجاد ہو جگر تے ہاتھ رکھیا دا میں مر ویسا نہ سنا سید دا میں تے پہلو آکھے آپ ہی رونا ہی بن بھی روانے چھوڑ میری مرزان دا علاج ایک کوئی میں جانا دا کیڑا علاج سید دا میرا علاج موت تو منشلا جلدی آوے مدو تو گئیے میں لبنا میں نہیں لبنی شلا جلدی آوے دعا دے حد جا کیا دے شلا زندگی سے اتنا جی وہ سجادہ دن من چھوڑ چون کیوں نے دکھیاں نو دکھے پیارے لگ دینا دے یہ میرا کوئی ذاتی نقصان ہے میں اگے پڑے جھنگا لیا تکیے دا زمان نہیں پرید جزیدی حکومت ہے مومن ڈر گئے سجادہ دن نہ لکا ہو سکتے تیرا میرا ایک ہوئے ادھے نہیں نہیں میرا ذاتی نقصان ہوئے سجاد سجاد مومن دی گنتے رکھے کھڑا سا بھر کا دن نہ لکا جن رونا یو دیا بہنا دوا سے بہنا دا نام آئے بیلچا پرا سر کیا دے وقت سن میرا پیر آئی جدنا حسین آئی سال پہلے سے جنگل اتسماریا میں یارہ محرم آئی شامی اوڈیاں بہنہ قید کر کے شام لائے گئے میں حسینی عزادارا میں نہ جنگلہ کے بھیرانے اچھ صبح آنا شام تک بانا اے میں پکے جدر بہن رہا ہونے پہلا سوال سال کرم اس کر بلا ہونے صبح تو شام تک کافلے گزر دینے حالے تک رہا نوئے ہونے ہونے ترہ محمل ویکھینے میں تربنجا یاد آئے میں تار اللہ سجادہ دیں جی رترہ بھی کھینیوں میرے مومن کوئی سمجھ نہیں آدھے را بھول گئے تے دسا کوئی شہ چاہی دیا تے دیا سجادہ دیں نہ بھولنا لا نہ منگنا لا کائنا آدھا میں خود داتا آدھے تیکھے کیوں آئے فرمائے ایڈا سونا پیا رونا ہے میں رون دے چنگے لگ دینے میں بھی رونا چاہا مومن آدھے میں تھی اپنے پیر رونا سجادہ دیں میں بھی تیرے پیر شفیر رونا فرق اتنا ہے تو زہرا بچڑے نو پانی رونا ہے میں اکبر دے بابے نو رات پیار ہوں آدھے آوات گلالا تو تے بڑی منزل درشی ہیں آئی تھے کوئی نہیں کھنالا سجادہ دے نیتھے نہیں رونا او جڑے محمل ویکھے نو دیچ میریاں پردے دار ہی تیرے پیر دیاں زادار ہی خوش ہو گیا مومن یزیدی حکومت اتنے عزدار کٹھے مل گئے ماما دے ٹور میرے نال اگے گے امام پیچھے پیچھے مومن محمل دے کول کھلو کیا دینے اما مومن آگیا ہے آلیا دا آواز ہے آگیا تو نا کھوائن کرے جڑا کلیاں بیک کردائے آدھے میں لکھ لکھ واری وین کرا میرا اللہ کوئی مسافر وطنہ دے بلے بے لینا میں قدر سنسا سہرا دیا دیا شام دے ادھا وین کرنا یا علی دیا دیا دیوال دوبارہ کھل گئے سجاد ناک وین ودا مدت ہو گئی ہے میں باغی دی بہن سن سن تھک پیا سجادہ دن مومن وین اور کار میری اممہ تیری جنت دامن ہے جانگا لے آمین منبر دی قسم جنت نام ہے امام دے قدمہ تے دیکھیا گئے تیری داڑی چکی ہے تیرے لہجے جھوٹ کوئی نہیں میں کوئی بول پہ پھومنے سچی دا سیڑی محمل جنت دن دیئے کوئی مدینی علی زینب ہے سجادہ دن گللا سجادہ دے بشرہ اولاد آدمہ میں تسلی کوئی نہیں ہے کہ تُو میرا سجادے میرے پیر دا پتر چمیہ سالن دا جوان آئی تیری کمر کیوں جھکی ہوئی ہے تیری داڑی کیوں جھکی ہے جگر دے ہاتھ رکھا دینے نہ روا کٹھی مار پردی او بے غیرت وچ میری دہن
اللہ مان بھائی ایڈا سونا ماحول بنا لیا نے ایک میں ماحول کر کے بھائیاں دے حوالے منبر کرا پاک ہو گیا ہے میرا پیر سجاد علی دیاں دھیاں مولا پنجاب معمل فرمائے شام کھا گئی ہے اے وقت مولا میں ہن اپنی سناوا سنا اے نام میرا جعفر ہے اے سامنے بستی چ میرا نام مولا اتھے شیعہ ہور وی نے لیکن یزیدی چوکھے نے سن گھراں چ نہیں رون دین دے مولا اے جڑی زمین ہے میری نہیں پر میں ایڈی گرمی چ غیراں دیاں زمیناں کیوں گھوڑ لیا دے گھر رون کوئی نہیں دیندا تیری ماں رون دے بہانے اسی دو دو چار چار جنگلاں نکل جانے ہاں سڑیاں پردے دار گھراں دے جندرے مار کے روندیاں آکھو کہ میں شیاں بلاواں اللہ جانے جھانگا لیا پیو با کردا ہاں کردا یا نا پہلے محمل چواز آئے بنجن دے میں سکھ جی ودیا کوئی آوے جڑا میرے حسین دا مکانی ہوئے بج پیا مومن شیاں دے دروازے تے ہاتھ مار کے پیدے باہر نکلو علی دیاں نیاں آ گئیاں خیالت ہوندی انہاں شیاں گھرانیاں دی جن پتہ لگے بطول زادیاں میں محمل گھران دے دروازے کھلے رہ گئے ماواں نوں تاک ولانے بھول گئے بال چانے بھول گئے مر سجاد کولائے مسورا آلیا دے محمل تلے پرسے ماں ماتم دے جاری آن ماتم دیاں سداواں بلاؤں دان اچانک تیسرا حلقہ ماتمیاں دا نکلے کرو سوال جھانگا لیا مر پہلے آ گئے مزدور پہلے آ گئے تیسرا حلقہ کہندا اے شیاں دیاں چار پنج سال دیاں بچیاں نے جن سراں دے دوپٹے لا کے ماں دے سنگلے بنے ہوئے ماتم کر دیاں گیا یعنی سجادہ جناب میری دھیاں میں امام آدیاں نے سی تواڈیاں مکانی نہیں آلیا محمل چ جان پئی اے میں شام دی رلی ہویا ہاتھ بن کے آدیاں امیر پیو دی دھیاں ناراض نہ ہوئی اسی تواڈیاں وی مکانی نہیں ਸਿਆਲੀ ਅਸਕਰ ਦੀਆਂ ਮੁਕਾਣੀਆਂ ਕਹਿਣ ਮਿਲਣ ਆਈਆਂ ਰੋ ਰੋ ਕੇ ਪਈਆਂ ਦੀਆਂ ਨੇ ਓ